أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەرنىڭ ئۆزىدىن داۋام قىلغان بولۇپ، يۈسۈپ سۈرىسى 15-ئايەتكە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون. وجاءوا أباهم عشاء يبكون. قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. وجاءوا على قميصه بدم كذب. قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه. قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون. وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين. وقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه عسى أن ينفعنا أو نتخذه ولدا. وكذلك مكنا ليوسف في الأرض ولنعلمه من تأويل الأحاديث والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون. ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئۇلار يۈسۈپنى ئېلىپ چىقىپ كەتكەن ۋە ئۇنى قۇدۇققا تاشلاشنى بىردەك قارار قىلىشقان چاغدا، بىز يۈسۈپكە كەلگۈسىدە ئۇلارغا بۇ ئىشنى سېنىڭ يۈسۈپ ئىكەنلىكىڭنى ئۇلار ئۇقمايدىغان پەيتتە ئېيتقىن دەپ ۋەھىي قىلدۇق. ئۇلار كەچتە ئاتىسىنىڭ ئالدىغا يىغلاپ كېلىشتى. ئۇلار، ئەي ئاتىمىز، يۈسۈپنى نەرسىلىرىمىزنىڭ يېنىدا قويۇپ، يۈگۈرۈشكىلى كېتىپ قېلىپتۇق. ئۇنى بۆرە يەپ كېتىپتۇ. راست گەپ قىلساقمۇ، سەن بىزگە ئىشەنمەيسەن، دېيىشتى. ئۇلار يۈسۈپنىڭ كۆڭلىكىنى يالغاندىن قانغا بوياپ ئېلىپ كېلىشكەن ئىدى. يەقۇپ بۇ ئىشنى نەپسىڭلار سىلەرگە چىرايلىق كۆرسىتىپ قىلغۇزۇپتۇ. مەن پەقەت چىرايلىقچە سەۋر قىلىمەن. سىلەرنىڭ مۇشۇ يالغان سۆزۈڭلارنى كۆتۈرۈشۈمگە ئاللا مەدەتكاردۇر، دېدى. بۇ يەردىن بىر كارۋان ئۆتتى. ئۇلار سۇچىسىنى سۇ ئېلىپ كېلىشكە ئەۋەتتى. ئۇ سۇغىسىنى قۇدۇققا تاشلىدى ۋە خۇش خەۋەر، مانا بۇ ئوغۇل بالا، دېدى. ئۇلار ئۇنى تىجارەت مېلى سۈپىتىدە مەخپىي تۇتۇشتى. ئۇلارنىڭ قىلمىشلىرىنى ئاللاھ بىلىپ تۇرغۇچىدۇر. ئاللاھ يۈسۈپنى ساناقلىق بىر قانچە تەڭگىگە ئەرزان باھادا سېتىۋەتتى. چۈنكى ئۇلار يۈسۈپكە قىزىقمىغان ئىدى. ئۇنى سېتىۋالغان مىسىرلىق ئادەم ئايالىغا: «ئۇنى ياخشى كۈتكىن، بىزگە ئەسقاتار ياكى بالا قىلىۋالارمىز» دېدى. شۇنىڭدەك، يەنى يۈسۈپنى قۇدۇقتىن قۇتقۇزغىنىمىزدەك، يۈسۈپنى مىسىر زېمىنىغا يەرلەشتۈردۇق. ئۇنىڭغا چۈش تەبىرىنى ئۆگەتتۇق. ئاللاھ خالىغان ئىشنى ئەمەلگە ئاشۇرۇشقا قادىردۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى بۇنى ئۇقمايدۇ. يۈسۈپ قىرانىغا يەتكەندە، ئۇنىڭغا ھېكمەت بىلەن ئىلىم ئاتا قىلدۇق. ياخشى ئىش قىلغۇچىلارنى شۇنداق مۇكاپاتلايمىز. خوش. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب فأرسله معهم فلما ذهبوا به وأجمعوا على إلقائه في جوف البئر وأوحينا إلى يوسف لتخبرن إخوتك مستقبلا بفعلهم هذا الذي فعلوه بك وهم لا يحسون بذلك الأمر ولا يشعرون به. يەقۇپ ئەلەيھىسسالام يۈسۈپ ئەلەيھىسسالامنى ئۇلار بىلەن بىللە بەردى، قوشۇپ قويدى. شۇڭا ئۇلار يۈسۈپ ئەلەيھىسسالامنى ئەپ كەتتى ۋە ئۇلار ھەممىسى بىردەك يۈسۈپ ئەلەيھىسسالامنىچۇ قۇدۇقنىڭ ئىچىگە تاشلاشقا بىردەك كەلدى. بىز يۈسۈپ ئەلەيھىسسالامغا شۇنداق ۋەھىي قىلدۇقكى، سەن كېلەچەكتە ئۇلارنىڭكى مۇشۇ قىلغىنىنى، ئۇلارنىڭ ساڭا مۇشۇ قىلغىنىنى كېلەچەكتە سەن ئۇلارغىچۇ، سېنىڭ قېرىنداشلىرىڭغا ئەلبەتتە خەۋەر قىلىسەن. ئۇلار بۇ ئىشلارنى تۇيماي قېلىپ قالىدۇ. ئۇلار ھېس قىلمايدۇ. سەن بۇنى پات ئارىدا ئۇلارغا خەۋەر قىلىسەن دەپ ۋەھىي قىلدۇق. وجاء إخوة يوسف إلى أبيهم في وقت العشاء من أول الليل يبكون ويظهرون الأسف والجزع. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ قېرىنداشلىرى ئاتىسىنىڭ قېشىغا كەچقۇرۇنلۇقتا، يەنى كېچىنىڭ ئەۋۋەلدە، ئاخشاملىدا كەلدى. يىغلاپ كېلىشكە باشلىدى. ۋە بۇلار ئۆزىنىڭ ناھايىتى ئەپسۇسلانغانلىقىنى، ناھايىتى مۇشۇنداق ئاشكارا قىلىپ، مۇشۇنى كۆرۈنۈش، مۇشۇنداق كۆرسىتىپ، بىر خىل مۇنۇ بىرچۇ، مانا بىر نېمە قىلدى، كومېدىيە قىلغاندەك، مۇشۇنداق بىر نېمە قىلدى، ئاتىسىنىڭ قېشىغا مۇنداق يىغلاپ كەلدى كەچتە. قالوا يا أبانا إنا ذهبنا نتسابق في الجري والرمي بالسهام وتركنا يوسف عند زادنا وثيابنا فلم نقصر في حفظه بل تركناه في مأمننا وما فارقناه إلا وقتا يسيرا فأكله الذئب وما أنت بمصدق لنا ولو كنا موصوفين بالصدق لشدة حبك ليوسف. بۇ 10 ئوغرىلار ئاخشامدا بۇ يالغاندىن ساختا يىغا بىلەن كېلىپ دېدىكى، ھەي ئاتىمىز، بىز مۇنداق يۈگۈرۈپ، ئوقيا ئېتىش، ئىش-كۈچلەرگە يۈگۈرۈپ، يۈگۈرۈش مۇسابىقىسى قىلىشقا كېتىپتۇق. يۈسۈپنى بىزنىڭكى كىيىم-كېچەك، نېمىنىڭ قېشىدا، سومكا، ئۇ بۇ قېشىدا قويۇپ قويۇپتۇق. بىز ئۇنى ئاسراشتا، ئۇنى ھىمايە قىلىشتا، مۇھاپىزەت قىلىشتا ھېچ سۇسلۇق قىلىپ قالمىدۇق. سەل قاراپ قالمىغانتۇق. بەلكىم ئۇنى ئەڭ ئىشەنچلىك، خاتىرجەم يەرگە قويۇپ قويغانتۇق. بىز ئۇنىڭدىن قىسقىغىنە بىر ۋاقىتلا ئايرىلىپ قاپتۇق، يوقىلىپ قاپتۇق. شۇ پۇرسەتتە ئۇنى بۆرە يەپ كېتىپتۇ ئەمەسمۇ؟ ھەي ئاتا، سەن بىزگە، گەرچە بىز راستچىللىق بىلەن سۈپەتلەنگەن ھالدا سۆزلىسەكمۇ، راستچىللىق بىلەن سۈپەتلەنگەن ھالدا بىز ساڭا سۆزلىسەكمۇ، سەن بىزگە ئىشەنمەيسەن دە. نېمىشقا؟ سەن يۈسۈپنى بەك ياخشى كۆرگەندىكىن، دەپ كەچتە مۇنىڭغا ئوخشاش ساختا مەيدان بىلەن ساختا بىر فىلىم ئىشلەپ دېگەندەك كەلدى بۇلار. وجاءوا بقميصه ملطخا بدم غير دم يوسف ليشهد على صدقهم، فكان دليلا على كذبهم، لأن القميص لم يمزق. فقال لهم أبوهم يعقوب عليه السلام: ما الأمر كما تقولون، بل زينت لكم أنفسكم الأمارة بالسوء أمرا قبيحا في يوسف، فرأيتموه حسنا وفعلتموه، فصبري صبر جميل لا شكوى معه لأحد من الخلق، وأستعين بالله على احتمال ما تصفون من الكذب لا على حولي وقوتي. بۇ ئاكىلىرى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى قانغا مېلىنغان، قانغا مېلىنىپ كەتكەن كۆينىكى بىلەن، ئۇ قان بولسا يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ قېنى ئەمەس، باشقا بىر شۇ يەردە بىر ئۆچكىنىمۇ، بىر قوينى بىرنى ئۆلتۈرۈپ، شۇنىڭ قېنى بىلەن دېيىلگەن بەزى بىر توخۇ دېگەندەك. قانداق بولسا بولسۇن، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ قېنىدىن باشقا يالغان بىر قان بىلەن ئۇ كۆينەكنى مىلىگەن ھالەتتە قان بىلەن ئەپ كەلدى. چۈنكى بۇ كۆينەك ئۇلار ئۆزىنىڭ راست ئىكەنلىكىگە گۇۋاھلىق بولسۇن ئۈچۈن. لېكىن بۇ كۆينەك دەلىل بولدى، ئۆزى ئۇلارنىڭ يالغانچىلىقى دەلىل بولۇپ قېلىپ قالدى. چۈنكى بۇ كۆينەك تىتىلىپ، بۇ بۆرىنىڭكى چىشلىرىنىڭ ئىزى قېلىپ قالغان بىر يەر يوق، تىتىلمىدى، كۆينەك ساق-ساغلام. شۇڭا ئۇلارغا، ئۇلارنىڭ ئاتىسى يەقۇب ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ما الأمر كما تقولون. ئىش سىلى دېگەندەك ئەمەس. ما، لا نەپى مەندە، لا مەندە. ما الأمر كما تقولون. بەلكى سىلەرگە، سىلەرنىڭكى مۇشۇ ئوسۇللۇققا، يامانلىققا توختىماي كۈشكۈرتۈپ كۈيلەپ تۇرىدىغان، بۇيرۇيدىغان نەپسىڭلار يۈسۈپ ھەققىدە بۇ يامان قەبىھ ئىشلارنى سىلەرگە نەپسىڭلارچۇ چىراغ كۆرسىتىپ قويۇپتۇ. ئىش سىلى دېگەندەك ئەمەس. بۇ قەبىھ ئىشلارنى سىلەر ئۆزۈڭلارچە ناھايىتى چىراغ كۆرۈپ قىلىپ قېپسىلەر. مېنىڭ سەبرىم گۈزەل سەبرى. ئۇ ھەقتە مەن مەخلۇقاتلاردىن ھېچبىر كىمگە شىكايىتىم يوق. پەقەت مېنىڭ شىكايىتىم ئاللاغا دېمەكچى-دە. مەن ئاللاھتىن ياردەم تەلەپ قىلىمەن. بۇ سىلى ئەپ كەلگەن بۇ ساختا مەيدان كۆرۈنۈشنىڭكى، بۇنىڭكى، سىلىنىڭ بۇ يالغانچىلىقىڭلارنىڭ ئۆزىنى، بۇنىڭغا بەرداشلىق بېرىشتا ئاللاھتىن ياردەم تەلەپ قىلىمەن. بۇنىڭغا قارىتا مېنىڭ كۈچۈمغا ياكى مېنىڭكى ھىيلىم، نېمىغا ئەمەس، مېنىڭ كۈچۈمگە تايانمايمەن. پەقەت ئاللاغا تايىنىمەن. ئاللاھتىن ياردەم تەلەپ قىلىمەن بۇ مەۋزۇدا. وجاءت جماعة من المسافرين فأرسلوا من يطلب لهم الماء. فلما أرسل دلوه في البئر تعلق بها يوسف. ففرح وارد الماء وابتهج بالعثور على غلام وقال: يا بشرى، هذا غلام نفيس. وأخفى الوارد وأصحابه يوسف عن بقية المسافرين فلم يظهروه لهم وقالوا: إن هذه بضاعة استبضعناها والله عليم بما يعملونه بيوسف. كارۋانلاردىن بىر توپ كارۋانلار كەلدى. بۇلار ئۆزىنىڭ سۇچىسىنى ئەۋەتتى. بۇ سۇچىسى، سۇغا مەسئۇل ئادىمى، ئۆزىنىڭ چېلەكلىرىنى قۇدۇققا ئاغامچا بىلەن باغلاپ ساڭگىلاتتى. بۇ سۇغا، بۇ چېلەككە يۈسۈپ ئەلەيھىسسالام ئېسىلىۋالدى. ھە، خوش بولۇپ كەتتى-دە بۇ سۇچىسى. سۇغا مەسئۇل بولغان ئادەم خوش بولدى. يۈسۈپ ئەلەيھىسسالامنى كۆرۈپ ياكى ناھايىتى بۇ بىر، ناھايىتى بىر بۇ بالىنى، بۇ على غلام، بۇ كىچىك ئوغۇل بالىنى تېپىپ بارغىنىغا ناھايىتى خۇرسەن بولۇپ كەتتى ۋە دەپ دېدىكى، ۋو، خۇش خەۋەر، بۇ ناھايىتى قىممەت باھالىق بىر بالا ئىكەنغۇ بۇ دەپ. بۇ سۇچىسى ۋە بۇ سۇچىنىڭ باشقا بىللە كارۋان ھەمراھلىرى يۈسۈپ ئەلەيھىسسالامنى باشقا ئۆزى بىلەن بىرلىكتە يولداش بولغان مۇساپىرلاردىن مەخپىي تۇتتى. ئۇلارغا ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالامچۇ ئۇنى پەقەت تىنمىدى، ئاشكارا قىلمىدى. ۋە دېدى نېمە دەپ، بۇ بولسا مال، بۇ بىز بۇنى يوشۇرۇپ قويغان مېلىمىز دېدى بەس. ئاللا ئۇلارنىڭ يۈسۈپ ئەلەيھىسسالام قىلغىنىنى ئاللا ئۆزى بىلىدۇ. وباعه إخوته للواردين من المسافرين بثمن قليل من الدراهم وكانوا زاهدين فيه راغبين في التخلص منه وذلك أنهم لا يعلمون منزلته عند الله. بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ بۇ قېرىنداشلىرى، قۇدۇقتىن ئاز سۇسى، كارۋانلارنىڭ سۇسى چىقارغاندىن كېيىن، ئۇلار يۈگۈرۈپ كېلىپ، ۋاي، بۇ قۇل، بۇ بالا بىزنىڭ بالا، بىزگە ئائىتتى، بىزگە تابىتى بۇ، بىزنىڭ ئۇكىمىزدى دېگەندەك بولۇپ، بۇلار ئۇ يەردە ئېسىلىپ تۇرۇۋالىدۇ ئەمدى بۇ يەردە. سېتىۋاتты. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ كارۋانلار بىلەن يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ بۇ 10 ئاكىلىرى پۈتۈشىدۇ. ئانداق ئالدىم ساتىم قىلىشايلى، بۇنى بىز سېتىپ بېرىڭلار دېگەندىن كېيىن، بولدى، ساتتۇق دەيدۇ. ۋە سېتىۋاتتى بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنى. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ قېرىنداشلىرى بۇ كارۋانلاردىن بولغان بۇ سۇچىلارغا ئازغىنە بىر پۇلغا سېتىۋاتتى. بۇلار بۇ پۇل 20 تەڭگەمۇ دېيىلىدىكەن ئاساسەن. بۇلار بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامدىن ھېلىقى نېمىسى، ئانچە ھاجەتلىك ئەمەستى. ھەم ئۇنىڭدىن قۇتۇلۇشقا ناھايىتى قىزىقاتتى. بۇ چۈنكى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ ھۇزۇرىدىكى ماقام، مەنسەپ، ئورنىنى بىلمىگەنلىكتىن. ولما ذهب المسافرون بيوسف إلى مصر اشتراه منهم عزيزها وهو الوزير وقال لامرأته أحسني معاملته واجعلي مقامه عندنا كريما لعلنا نستفيد من خدمته أو نقيمه عندنا مقام الولد. وكما أنجينا يوسف وجعلنا عزيز مصر يعطف عليه، فكذلك مكنا له في أرض مصر وجعلناه على خزائنها ولنعلمه تفسير الرؤى فيعرف منها ما سيقع مستقبلا، والله غالب على أمره فحكمه نافذ لا يبطله مبطل ولكن أكثر الناس لا يعلمون أن الأمر كله بيد الله. بۇ كارۋانلار يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاخىرى نەچچە كۈن مېڭىپ، بۇ مىسىرغا ئاپاردى. يەنى مەديەندىن، بۇ مەديەن شەھىرىگە توغرا كېلىدۇ بۇ ئاپارغان يەر. مەديەندىن مىسىرغا ئاپاردى. بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنى ئەمدى بۇ نېمىدىن، بۇ كارۋانلاردىن، ئۇ مىسىرنىڭكى كاتتىسى بولغان ئەزىز مىسىر دېگەن ئادەم، بۇ ئادەم سېتىۋالدى. سېتىۋېلىپ، ئۇ قايتا بۇ قۇل بازىرىدىن ئۆيگە ئەكېلىپ، ئايالى ئۈچۈن شۇنداق دېدىكى، بۇنىڭكى بۇ بالىغا ياخشى مۇئامىلە قىلىڭ. بۇنىڭ ئورنىنى، بىزدىكى ئورنىنى ناھايىتى ئېسىل بىلىڭ. ھەرگىز بىزنىڭ سېتىۋالغان قۇلىمىز بۇ دەپ قالماڭ. بەلكىم بۇ بالادىن، بۇ بالىنىڭ خىزمىتىدىن پايدىلىنىپ قېلىشىمىز مۇمكىن. ياكى بۇ بالىنى بىزدە بىر ئوغلىمىزنىڭ ئورنىدا بالا قىلىۋېلىشىمىز مۇمكىن، دېدى. قانداقكى بىز يۈسۈپ ئەلەيھىسسالامنى مۇشۇ قۇدۇقتىن قۇتۇلغاندەك، بۇ قۇل بازىرىدىن قۇتۇلغاندەك، قۇتۇلدۇرغاندەك، يۈسۈپ ئەلەيھىسسالامنى بىز قۇتۇلدۇردۇق. ۋە بۇنى قانداق قىلدۇق؟ ئەزىز مىسىرنى، بۇ ۋاقىتتا كۇتىفار، بۇنىڭكى باشقا بىر ئىسمى بار، بۇنىڭكى قىتپىن دەپمۇ قويىدىكەن ئىسمى. قىتپىن دەپ. ھازىرقى بۇنىڭ بۇ تارىختىن قالغان شۇ كۇتىفار دېگەن شۇ. بۇ ئەزىز مىسىر، يەنى كۇتىفارنىڭ ئۆزىنى بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامغا ناھايىتى مېھرىبان قىلدۇق. ناھايىتى كۆيۈنىدىغان، گەرچە مەن دۆلەتنىڭ ئالاھىدە يۇقىرى دەرىجىلىك ئەربابى دەپ ئۇنىڭغا مەنسىتمەيدىغان مۇنداق ئىشلار بولمىدى. ئەكسى ئۆزىنىڭ كۆيۈمچان بالىسىدەك ئاسراپ مۇشۇنداق قىلدى. شۇنىڭغا ئوخشاش بىز ئىمكانىيەت يارىتىپ بەردۇق بىز، ماكانلاشتۇردۇق بىز ئۇ يۈسۈپنى مىسىر تۇپراقلىرى، مىسىر زېمىنىدا. ۋە قىلدۇق بىز، وجعلناه على خزائنها. ۋە قىلدۇق بىز ئۇ يۈسۈپنى، يۈسۈپ ئەلەيھىسسالامنى ئۇ مىسىرنىڭ ئامبارچىلىق، ئاشلىق ئىشقۇچىلىرىغا، ئامبار ساڭ ئىشقۇچىلىرىغا مەسئۇل قىلدۇق. ۋە ئۇنىڭ ئۇندىن باشقا چۈش تەبىرىنى ئۆگەتتۇق. ئۇ فيعرف منها ما سيقع مستقبلا. پات يېقىندا يۈز بېرىدىغان ئىشنى ئەينەن بىلىدىغان مۇشۇنداق بۇ چۈش تەبىرىنى ئۆگەتتۇق. ئاللا ئۆز ئىشىگە كەلگەندە، ئۆزىنىڭ ئىشىدە ھەممىدىن غالىب. ئاللانىڭ ھۆكمى يۈرگۈزگۈچىدۇر، يۈرگۈچىدۇر. ئۇنى ھېچقانداق بىرسى پاجاقداپ تاشلىيالمايدۇ، بۇزالمايدۇ. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى ئىشنىڭ ھەممىسىنىڭ ئاللانىڭ ئىلكىدە، ئاللانىڭ پادىشاھلىق دائىرىسى ئىچىدە ئىكەنلىكىنى بىلمەيدۇ. ولما بلغ يوسف منتهى قوته في شبابه أعطيناه فهما وعلما. ومثل هذا الجزاء الذي جزينا به يوسف على إحسانه نجزي المحسنين على إحسانهم. وفي هذا تسلية للرسول صلى الله عليه وسلم. يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رەسمىي بىر ئەرلىك قۇرامىغا يېتىۋىدى، ئۆزىنىڭ ياشلىقىدا. بىز ئۇنىڭغا ئىلىم ۋە چۈشەنچە بەردۇق. يۈسۈپ ئەلەيھىسسالامغا مۇشۇ نېمىنى، مۇشۇ مۇكاپاتنى بەرگەنگە ئوخشاش، بىز ھەرقانداق ياخشى قىلغۇچىلارنىڭ ياخشىلىقىغا قارىتا بىز ئۇنىڭغىچۇ ياخشىلىق بىلەن ئۇنىڭغا جاۋاب قايتۇرىمىز. بۇنىڭدا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن بىر تەسەللى بار، بىر كۆڭۈل خاتىرىسىگە تەسكىن تاپتۇرۇش بار. سەن كۆڭلۈڭ يېرىم بولمىسۇن. بۇنىڭدىن پەقەت مەيۇسلانما، قايغۇرمىغىن. مەن يۆلەكچى. مەن مانا مۇشۇنداق، مۇنداق، مۇنداق قىلدىم. يۈسۈپنىڭ ئۆزىگە، مەسىلەن، بىر قۇدۇققا ئۆزى تاشلىغان قېرىنداشلىرى، ئۇ يەردىن يەنە كارۋانلارنى ئەۋەتىپ، ئۇ يەردىن ئۇ ئالدى-ساتتىم قىلىپ، ئاكىلىرى بىلەن 20 پۇچۇق ياماققا، 20 ياماققا، ئۇ يەردىن مىسىرنىڭ قۇل بازىرىغا كىرىپ، ئۇ يەردىن ئەزىز مىسىرغا كىرىپ، دۆلەت ئەربابىنى كەلتۈرۈشنى تەقدىر قىلىپ، ئۇنى سېتىۋېلىپ، قۇدۇقنىڭ ئىچىدىن قەسىرگە چىقىرىپ، ئۇنىڭدىن مىسىرنىڭ باش مەلىكىسى، ئەزىز مىسىر كاتتا ئادىمى قىلىپ، بىر دۆلەت خانىدانى قىلىپ، مۇشۇنداق قىلدىم. مەنمۇ ئەلۋەتتە شۇنداق قىلىشقا قادىر. كېيىن ئۇ ئاكىلىرى ئۇن ئوغرىلار ئۈچ قاتار كېلىدۇ-دە، ھەتتا تىلەمچىلىكمۇ كېلىدۇ. ۋاي، بىز ئاچ قالدۇق، ئۇ بولدۇق، بۇ بولدۇق، بىزنىڭ كەنئەن دىيارىغا قۇرغاقچىلىق قاپلاپ كەتتى. ئۇ بۇ دەپ ئاچلىق كېلىپ، ھەتتا قولىنى ئېچىپ ئاشۇنداق كېلىدۇ. مەن دېمەك، مانىغىمۇ قادىر. ھەممىنى سېنىڭ ئالدىڭدا ئاجىز قىلىپ، تىز پۈكتۈرۈپ، سېنى ئەڭ ئۈستۈن كۆتۈرۈپ، مۇنداقمۇ قىلدىم يۈسۈپ ئەلەيھىسسالامنى. شۇنىڭغا ئوخشاش سېنىمۇ شۇنداق قىلىشقا قادىر ئەھلى مەككە، ئەھلى مۇشرىكلار ئالدىدا. ۋە بارلىق مۇسۇلمانلار ھەم شۇنداق شۇلار تەسەللى بولسۇنكى، بۇ كۈنلەر مۇنداق كېتىۋەرمەيدۇ. ئامىنى ئەھلى مۇئمىنلار ئۈستۈنلۈككە ئېرىشىدۇ. بۇنىڭغا دۈشمەن بولۇپ قارشى سەپ تۇتقانلار خار زەبۇن بولۇپ، كۈنلەرنىڭ بىرىدە ئىنشائاللا مۇسۇلمانلارغا قانداق يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئاكىلىرى قول ئۇزارتىپ تىلەمچىلىككە كەلگەندەك، دىن دۈشمەنلىرىمۇ مۇسۇلمانلارنىڭ ئالدىدا ئاجىز بولۇپ، سەجدە قىلىپ، تىز پۈكۈپ كېلىدۇ، ئاجىز بولىدۇ. مەن مانىغىمۇ قادىر. ھەر قانداق ئېھسان قىلغۇچى ئۆزىنىڭ ئېھسانىدا، ئۆزىنىڭ ئېھسان، مەسىلەن، ئېھسان دېگەن مەنىسى شۇ، ئەنە. بىر ياخشىلىقنى خۇددى خۇدايىم كۆرىدىغاندەك قىلىشنىڭ ئۆزى. گەرچە ئۇنى كۆرمىسىمۇ. ئۇنى سەن، ئۇ ئېھسان قىلغۇچى بۇنى خۇدايىمنى كۆرمىگەن بولسىمۇ، خۇدايىم ئۇنى كۆرىدۇ. مەسىلەن، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىدە، جىبرىئىل ئەلەيھىسسالام دىھيەتۇل كەلب دېگەن ساھابىنىڭ سۈرىتىگە كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن دىئالوگ ئېلىپ بارغان سۆھبەت. ئۇنى ئۆگىنىۋېلىش مەقسەتتە ئەمەس، باشقا ساھابىلەرگە ئۆگىتىپ قويۇش مەقسەتتە. مەل ئىسلام، مەل ئىمان، مەل ئىھسان، ۋە ما ئالامەتۇس سائە دېگەندەك. شۇنىڭدا مەل ئىھسان دېگەندە، ئەن تەبۇدەللاھە كەئەننەكە تاراھۇ، فەئىن لەم تەكۇن تاراھۇ، فەئىننەھۇ ياراك دېگەندە، ئىھسان دېگەن مانا شۇ. خۇداي، ئاللا تائالانى كۆرگەندەك سەن باشقىلارغا ياخشىلىق قىلغايسەن. سەن كۆرمىسەڭ خۇدايىمنى، خۇدايىم سېنى كۆرىدۇ دەپ. فەئىن لەم تەكۇن تاراھۇ فەئىننەھۇ ياراك دېگەن. يەنە مۇشۇ مۇناسىۋەتلىك بىر قىسسە ئەمدى. ئىھسان دېگەنلىكنىڭ ئۆزى بىر شەيخنىڭكى بىر نەچچە تالىپلىرى باركەن. ئۇ تالىپلىرىدىن بىرسىنى ئۇ شەيخ ناھايىتى بەك ياخشى كۆرىدىكەن-دە. شۇنىڭ بىلەن بۇ شەيخ بۇ نېمىسىگە، پۈتۈن تالىپلىرىغا، ھەر بىرسىنىڭ قولىغا بىر ئۇچارلىق بىرنى تۇتقۇزىدىكەن-دە، ھەممەيلەن مۇشۇنى ھېچكىم ئادەم، ھېچقانداق بىر كىم كۆرمەيدىغان يەرنى ئۆزى بوغۇزلاپ ئەكەلسۇن دەپ. دېگەندىن كېيىن ھەممىسى بوغۇزلايدىكەن. ئىللا شۇ شەيخ ياخشى كۆرگەن تالىپ ئۇ بوغۇزلىمايدىكەن. ھەممىسى قارىساق ئۆلۈك ئەكەلگەن ئۇچارلىقنى، ئەمما ئۇ تالىپ بوغۇزلىمايدۇ. ئۇ شەيخ سورايدىكەن-دە، بۇ ھەممىسى سەن بۇ ئۇچارلىقنى ئۆلتۈرۈپتۇ، بوغۇزلاپ ئەكىپتۇ. سەن نېمە دەپ بوغۇزلىمىدىڭ دېسە، سىز بىزگە دېگەنتىڭىز، ھېچقانداق بىر كىم كۆرمىگەن، ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر كىم كۆرمىسۇن، ئەمما بوغۇزلىغانلىقىڭىزنى، بوغۇزلىغانلىقىڭنى دېدىڭىز. قاراپ باقسام، ئۈستىمىزدە ئاللا كۆرۈپ تۇرۇۋېتىپتۇ. شۇڭا مەن بوغۇزلىماي ئەكەلدىم دېگەندىن كېيىن ئۇ شەيخ دەيدىكەن-دە، مانا مەن بۇنى مۇشۇ جەھەتتىن ھەرقايسىڭلاردىن ئۈستۈن ۋە ئەلا بىلگىنىم شۇ دەپ. ئېھسان دېگەن مانا مۇشۇ. خوش، ئۇنىڭدىن باشقا بۇ ئايەت كەرىمدە بدم كذب دېگەن. بدم كذب بۇ دەم دېگەن يالغان بىلەن سۈپەتلىنىدىغان بۇ نېمە ئەمەس بۇ. يالغان بىلەن سۈپەتلىنىدىغان نەرسە ئەمەس. مەقسەت بۇنىڭ بدم مكذوب. يالغان قىلىنغان، ساختىلاشتۇرۇلغان قان بىلەن ئەكەلدى ئۇلار ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى كۆڭلىكىنى دېمەكچى دېدى. بۇنىڭ ناھايىتى، بۇنىڭچۇ مۇبالىغەت بار. بۇنىڭ بىلەن مەسدەر كەلتۈرۈلدى. ئەمما بۇنىڭدىنچۇ ئىسىم مەفئۇل مەقسەت قىلىندى. بدم مكذوب دېگەندە. بۇنى بدم كذب دەپ مەسدەرنى كەلتۈرۈلدى. نېمە، بۇنىڭغا مۇبالىغەت يولىغا بىنائەن. خوش. ئۇنىڭدىن باشقا بۇنىڭ باشقا سەبر، فصبر جميل. فصبر جميل دېگەننىڭ ئۆزىدە، فصبر جميل. بۇچۇ نېمە دېگەندە، فصبر جميل. سەبرى، صبر، سەبرى، يەنى ئەمرى ياكى صبر جميل. دېمەكچى، أمري صبر جميل لا شكوى فيه دېگەندەك. مېنىڭ ئىشىم چىرايلىق سەبرى قىلىش. مەن ئىگىسىدىن باشقىغا شىكايەت قىلىپ ئولتۇرمايمەن. ئىگىسىدىن ياردەم تەلەپ قىلىمەن دېگەندەك. خوش. دەرسىمىز ئىنشاللا مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.